اج نا اساں نا سفر ہے، او کیل آلی سائیڈ ہے۔ ایک شکل نما بنتے ہے اے پہاڑ۔ جے اپنا روم لیا، اس ٹائم بارش آ گئی ہے، بہت ہی تیز بارش لگی ہے، نال جیڑا ہے نا ناس وی لگیا ہے چھوٹا چھوٹا۔ او بھائی، کدھر جا رہے ہو؟ ہیلو، ادھر رونا پیا۔ ہاں جی ویورز، کشمیر نے جس مرضی کونے پر جاؤ، تساں کی بکروال جیڑے ہونے خانہ بدوش تساں کی ملسن۔ اے رستہ اتھوں نیچے جانا آ، تاؤ بٹ we جانا اور شونٹر ویلی وی جانا۔ شونٹر ویلی؟ ہاں، شونٹر ویلی۔ السلام علیکم ویورز، امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ہوسو، خوش باش ہوسو اور اللہ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں پتہ کہ اساں نیلم نے سفر پر نکلے آں، نیلم نا ٹور کرن نکلے آں۔ تے جتنے وی اساں پچھے ولاگ لائے، جنہاں بھیناں بھراواں نی تکے، لازمی جائے چیک کرے۔ تے باقی اس تو پہلے اساں جیڑا ہے نا شاردا وچ سٹے کیتی سی۔ شاردا نے جیڑا ہے نا جتنے وی سیاحتی مقام ہن، اس نیاں ویڈیو وغیرہ بنائیاں ہن۔ باقی شاردا جیڑی سٹی ہے، او اس نی کوئی ویڈیو وغیرہ بنائی ہے، خوبصورتی مقامات پر اساں گئے ہیں، اس نی ویڈیو وغیرہ بنائی ہن۔ تے باقی او تساں لازمی چیک کرنی ہے ویڈیو۔ تے باقی جیڑا اج نا اساں نا سفر ہے، او کیل آلی سائیڈ ہے۔ تے باقی ہن اپنا سفر سٹارٹ کرنے آں، جو راستے کچھ خوبصورت خوبصورت جگہ آئیاں، اس نال شیئر کرساں۔ تے باقی جتنے بھیناں بھرا چینل پر نئے آئے، چینل کی سبسکرائب کر لو، لائک کمنٹ کر لازمی دسے۔ تے ہن چلنے آں، اپنا سفر سٹارٹ کرنے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں نا سفر جاری ہے تے راستے رکے ہاں ایک خوبصورت جا ایک پہاڑ نے شکل وچ، آکھ سکنے آں جی ایک باندر نی شکل وچ پہاڑ ہے، کٹائی ہوئی ہے اس طرح۔ اسی چیک کرانے، اس سائیڈ سو چیک کرنے ہوسو جی۔ اے دیکھو ایک شکل نما بنتے ہے، اے پہاڑ جیڑا ہے شکل نما بنتے ہے۔ تے باقی اس سائیڈ سے چیک کراں دریائے نیلم، ٹھیک ہے، کتنا تیز پانی جا رہا ہے، اس طرح کتنا تیز پانی بہنا پیا۔ تے باقی اس سائیڈ سے دساں برف ہے پار سامنے تکنے سو۔ باقی پہاڑاں سے چیک کراں، پہاڑ ہے اوپر، اس نے بھی برف پئی ہے۔ باقی اس سائیڈ جیڑا ہے او اوپر پہاڑ ہیں، اتھے برف پئی ہے۔ باقی اساں راستے رکے ہاں، سوچا اپنے ویورز کی یہ چیز دساں۔ ایک پہاڑ جیڑا او شکل نما بنتے ہے، باقی اے دیکھو نیچے گلا بنتے ہے۔ باقی ماشاءاللہ جی بڑا زبردست ہے، اپر پہاڑ تکنے سو۔ باقی اپنا سفر جاری رکھنے آں، راستے جس طرح نی کوئی خوبصورت جگہ آنی ہے، اس نال شیئر کرساں۔ ہاں جی ویورز، فائنلی اساں پہنچے ہیں جی کیل۔ تے باقی اس سائیڈ اساں اس گیسٹ ہاؤس سے اساں اپنا روم لیا ہے، اپنے بائیک وغیرہ اتھا کھڑے کرنے پے ہاں۔ تے باقی مزید جیڑی گپ شپ ہونی اساں شیئر کرساں۔ باقی اس سائیڈ سے چیک کراں، اے جی اڑنگ کیل، ٹھیک ہے، تساں اے اپر ایک برف والا پہاڑ ہے، ایک سرسبز پہاڑ ہے، نیچے اے اڑنگ کیل ہے۔ اوپر ماشاءاللہ چیک کرنے ہوسو جی، اوپر جیڑے پہاڑاں پر برف ہی پئی ہے، اے اوپر بارڈر لائن ہے۔ اس سائیڈ تساں چیک کراں، ماشاءاللہ جی، اے چیک کرو، اتھے برف پئی ہے۔ چار چفیریاں ادھر برف پئی ہے انہاں بڑے پہاڑاں پر۔ ہاں جی ویورز، فائنلی اساں اتھے گیسٹ ہاؤس وی پہنچے ہیں، اپنا روم لیا۔ اس ٹائم بارش آ گئی ہے۔ سفر دے دوران کوئی نہیں لگی بارش، اس ٹائم بارش آ گئی۔ تساں اس سائیڈ چیک کراں، بارش لگی ہے، بارون رحمت تکنے ہوسو جی ماشاءاللہ۔ چلو صحیح ہو گیا نا، سفر نے دوران نہیں لتھی، جیسے ہی پہنچے ہیں اتھے تے بارش اس ویلے آ گئی ہے۔ باقی پچھلے جے ترے چار دیہاڑے گزرے نے بارشاں جی، جنہاں بھیناں بھراواں نی ولاگ تک سکنے جگہ۔ تے باقی ہن اساں روم لیا اس سائیڈ، ٹھیک ہے، تے باقی جو گپ شپ ہونی اساں شیئر کرنے آں۔ مزید جو بارش رکنی ہے تے پھر اساں چلاں گے باہر، کیل نا جیڑا بازار ہے، چلاں گے، اس نا وزٹ کراں گے، تساں کی نال چل کے دساں گے۔ ماشاءاللہ جی، بہت ہی تیز بارش لگی ہے، نال جیڑا ہے نا ناس وی لگیا ہے چھوٹا چھوٹا۔ اے چیک کرنے اس ماشاءاللہ جی۔ ناس نظر نہیں آ رہا، چھوٹا چھوٹا، بالکل چھوٹا چھوٹا ناس لینا پیا۔ ایسا چیک کرنے اس جی۔ ناس لگیا چھوٹا چھوٹا ماشاءاللہ جی، بہت ہی تیز بارش لگی ہے، بہت ہی زبردست موسم ہو گیا ہے ماشاءاللہ جی، بہت ہی زبردست۔ وہ اوپر ہے جی اڑنگ کیل، موسم چیک کرسو، اس سائیڈ اوپر پہاڑاں پر برف لینی پئی ہے، مطلب برف باری ہونی پئی ہے اوپر۔ چیک کرسو۔ باقی وہ اس سائیڈ بھی چیک کرسو ماشاءاللہ۔ چیک کرسو جی۔ بدل بھی چنگا گجنا پیا۔ بڑا ہی زبردست ہو گیا جی۔ ہاں جی ویورز، فائنلی کافی بارش ہوئی ہے، اس تو بعد موسم جیڑا ہے نا بڑا ہی سوہنا ہو گیا، خوبصورت ہو گیا۔ باقی سائیڈ سے چیک کرایا جی، دھپ نکل آئی ہے، موسم چیک کرو جی، بڑا ہی زبردست موسم ہو گیا جی۔ تے کافی دیر بارش لگی رہی ہے، ناس وی لتھا ہے چھوٹا چھوٹا۔ تے باقی اساں روم وچ تھوڑی ریسٹ کیتی ہے، اس بعد سوچیا کہ تساں کی نا بازار نا وزٹ کراں۔ تے باقی اساں نال موجود ہیں جی اساں نے بڑے بھائی تے عتیق بھائی، اے اساں نال چلن گے۔ تے جیڑا نا بازار نا وزٹ کرساں۔ باقی ادھر تو کون ہے؟ کوئی کئے ڈبے آئے نے، کوئی لین وار کھلائے نے۔ سورج باقی ماشاءاللہ جی، بڑا زبردست موسم ہو گیا جی، گڈ ہو گیا۔ او اپر مکان تکسو جی، اتھے نا تکو جی پہاڑاں اپر مکان ہے، انہاں کوئی روڈ شوڈ نہیں جانی، اتھوں سیدھے چڑھنے جی، باہروں باہر سیدھے اوپر۔ اے دوستو کیا حال ہے؟ ہنسنے ہوتا ہے۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ کیسے ہو؟ فٹ ہو؟ یہ چھوٹا تو کون کو تو جا رہا ہے۔ او بھائی، کدھر جا رہے ہو؟ ہیلو، ادھر ہونا پیا۔ بارش پھر آ گئی ہے، ٹھیک بھائی جی، بارش پھر آ گئی ہے۔ یہ ہے موسم۔ موسم ایسا ہے، دستی تبدیل ہونا۔ اور نکا رونا سی، کیا گل ہوئی ہے؟ اور میں تساں کی ایک گل دسنا، اتھا تساں تکیا سی بچے بہوں منگنے آلے نے۔ منگنے۔ اتھے نی انتظامیہ جگہ جگہ پر لکھیا ہوا کہ بچیاں کی پیسے بچیاں کی پیسے نہیں دینے، نہیں دینے۔ منگنے والے کی پیسے نہیں دینے۔ منگنے والے نہیں، ویسے مطلب، ایک تو انہاں نے بندہ آلریڈی منگنا ہے، ویسے روڈا پہ پھرنے میں بچے تے پیسے منگنے پینے۔ نہیں، وہ منگنے لئی ہوئے نا، منگنے لگے پینے نا۔ لیکن اتھا منگنے نا، پر نہیں دینے، کسے کی بھی نہیں دینے۔ قانون کی توڑنا نہیں ہے۔ بالکل جی۔ یہ نہیں مطلب کہ تساں تکو، جی، یہ نہیں، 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 ایسا، ایسا۔ وہ اتھا نا قانون ہے کہ اتھا بچے کی پیسے نہیں دینے۔ بالکل جی۔ بچے اتھا نے خراب ہونے پے، انہیں والدین آخنے، یہ بچے اساں نا انہیں منگنے سے بھیجنے، آپو جانے بازارے جی، جلے سکولے چ اچھنے ہونے تاں بندے کول منگو نہیں کنے۔ بالکل جی، آ گیا بارش پھر ایک باری۔ چلو، اساں وزٹ ہی کرنا تھوڑا نا۔ چیک کر۔ بڑے بڑے وی آئی پی۔ وی آئی پی ہوٹل نے۔ او پار جڑے نے، او پار بھی ہوٹل نے۔ نہیں، اس سائیڈ پر آرمی ایریا۔ یہ آرمی ایریا سب۔ اچھا۔ یہ چھوٹا جہا بازار ہے۔ باقی اس سائیڈ بھی کافی برف پئی ہے اوپر۔ لیکن اے جی، اے اڑنگ کیل اتھوں ہے جی، واضح نظر آنا پیا۔ چیک کرنے اس۔ کیل پار ہے، یہ ساری کیل ہے۔ اے کیل ہے نا، اے اپلا ایریا کیل ہے، او اوپر سنگی زوم کرا چیک کراں۔ ایسے یہ مکان نظر آنے ہوسن، اے اڑنگ کیل ہے۔ ماشاءاللہ جی، بڑے اے جڑا روڈ صاف کرنے واسطے برف وغیرہ ہو جائے تے اے رکھے نے نا اتھے، اے کم کرنے نا۔ برف شرف۔ اے اتھے اے روڈاں نہیں تباہی کرنے۔ ہاں، اے برفے واسطے نا۔ ہاں۔ برفے واسطے۔ ڈرائی فروٹ ہے۔ ہاں جی ویورز، کشمیر نے جس مرضی کونے پر جو تساں کی بکروال جڑے ہونے خانہ بدوش تساں ملسن۔ ماشاءاللہ جی، اساں کیل نا جڑا بازار ہے اسی موجود ہاں۔ تے اے خانہ بدوش نا ایک ریوڑ جا رہا ہے، ماشاءاللہ تکنے اسو جی۔ اسیں اتھے راستے ملنے سن، اساں انہاں نا شارٹس وغیرہ بنانے ساں تے ہر ویڈیو چ ایڈ کرنے ساں۔ اساں کی گھر تو اساں سفر سٹارٹ کیتا سی، اساں کی راستے ملنے رہے، جتھے جتھے ملنے سن، انہاں شارٹس وغیرہ بنانے سن اساں، ہر ویڈیو اساں لایا شارٹ۔ ماشاءاللہ ہن اے تاؤ بٹ آلی سائیڈ جا رہے ہیں یا کسے ہور سائیڈ جا رہے ہیں نا، اپنا سفر جاری ہے۔ ہن راتی کوئی پتہ نہیں کہڑی جگہ سٹے کرسن اے۔ باقی ماشاءاللہ اس سائیڈ چیک کرسو، بازار نا تساں وزٹ کرایا۔ اس سائیڈ ایک شاپ پر کھلتے ہیں ہمیں، سکنے سو جی برساتیاں وغیرہ، باقی نا چیزاں وغیرہ رکھیاں، اس تو علاوہ فروٹ وغیرہ بھی رکھے ہیں ماشاءاللہ جی۔ باقی اس سائیڈ تے کوئی بھائی رو انہاں بھی برساتی لائی ہے آسان۔ ہاں جی ویورز، اس سائیڈ تھوڑا سا نیچے آئے ہیں بازار تو، باقی اس سائیڈ سے چیک کراں، شلیل نیاں چادراں، لیڈیز چادراں کوئی، باقی اس سائیڈ شلیل نے کپڑے وغیرہ ہیں۔ باقی اس سائیڈ چیک کرنے سو جی ماشاءاللہ جی۔ باقی نیچے بھی ہے، ادھر بھی چلنے آں، اساں چل کے دسنے آں۔ اے جڑا نا، اتھے نی جڑی لیڈیز ن، اے او کپڑا پہنیاں نے، شلیل نا کپڑا۔ باقی او نیچے چیک کرنے سو جی، ماشاءاللہ جی۔ ہے نی، اے بچے نے فراک تکو جی۔ باقی چادراں شادراں اس سائیڈ بھی دکاناں ہیں۔ باقی اس سائیڈ اپر کریانے سٹور نی کوئی دکان ہے۔ باقی اتھے روڈ تساں چیک کرنے سو کہ روڈاں نے بڑے برے حالات ہیں۔ دوسریاں گڈیاں تے نہیں ادھر آ سکنیاں، 4x4 ہی۔ باقی اے ہوٹل ہے کوئی۔ باقی ویور، جڑا اے راستہ جانا نے، اے تاؤ بٹ آلی سائیڈ جانا۔ تے اس روڈا نے اساں حالات چیک کرنے آں۔ تے باقی مزید اساں کل نا جڑا دن ہوسی، اج تے کیل اچ جڑا نا ٹر رہے آں، کل اساں جاں گے جی اڑنگ کیل۔ تے کل اساں جانا جی اڑنگ کیل، اڑنگ کیل گھوم پھر کے پھر اساں جانا تاؤ بٹ۔ تے اساں جڑا سفر ہوسی، او تاؤ بٹ تک ہوسی۔ تے باقی اے روڈ تساں تکنے ہو، اے تاؤ بٹ آلے راستہ جانا پیا نا۔ بھائی، اے راستہ اتھوں نیچے جانا آ، تاؤ بٹ بھی جانا اور شونٹر ویلی بھی جانا۔ شونٹر ویلی؟ ہاں، شونٹر ویلی۔ ٹھیک ہے۔ کیا نے شونٹر ویلی جاساں اساں؟ کوشش تو ہے، چلو ہن تکنے آں موسمی حالات، کیونکہ وہ راستہ بھی یہ جگہ چاہیے۔ اچھا، بارشاں نا کوئی پتہ نہیں۔ ہاں۔ ہاں جی ویورز، بارشاں نا کوئی پتہ نہیں، تاؤ بٹ تے جاساں، لیکن اے کہ کوشش کرساں جے بارش موسم صاف ہویا، شونٹر ویلی بھی جاساں۔ شونٹر نہیں ہے، شونٹر ویلی۔ شونٹر، شونٹر جیڑی بھی ہے، چلو اتھے جاساں۔ تے باقی جڑا ہے نا، چکڑ بڑا ہے۔ چیک کرنے سو جی، پانی وغیرہ اتھے بڑا تیز چلنا پیا۔ باقی تساں دکاناں وغیرہ وزٹ کرایا۔ او کپڑے نے اوپر بھی دکان ہے۔ باقی اس سائیڈ چلنے ہیں نیچے ادھر۔ کیا نظارہ ہے۔ باقی ماشاءاللہ جی، موسم جڑا ہے نا، موسم بارے دسیا تے موسم بڑا ٹھنڈا ہو گیا ہے۔ ٹھنڈ کافی ہو گئی ہے۔ جرسیاں شرسیاں اساں وی لائیاں، لیکن اے ہے کہ جس ٹائم بارش ہوئی ہے، اس ٹائم اساں اتھا پہنچے ساں۔ اے کہ اج جڑا ہے نا، بارش وچ کوئی سفر کیتا۔ باقی اے جی روڈ جا رہی ہے شونٹر ویلی، اے نیچے تاؤ بٹ سائیڈ جا رہی ہے۔ باقی سائیڈ تساں دساں، اتھے زیادہ تر نا، جس کی اخروٹ نہیں آخے نا، اس نے جڑا نے پھل زیادہ تر ہونا سی۔ ہن بوٹا نظر آنا سی، اے لے، اے اخروٹ نے جڑے درخت ہیں۔ باقی نیچے سی اے ایک چھوٹا جہا گاؤں نظر آنا سی، ماشاءاللہ جی، کتنا پیارا گاؤں ہے۔ باقی اے اوپر سین چیک کرو، کتنا ہی زبردست، ماشاءاللہ۔ ہاں جی ویورز، فائنلی اج اساں کیل نا وزٹ کیتا ہے۔ ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت جگہ ہے۔ تساں کی بازار نا وزٹ بھی کرایا۔ باقی اساں اج اڑنگ کیل جانا سی، نائٹ سٹے اتھا کرنی سی، لیکن ہے کہ بارش ہو گئی ہے، اس نی وجہ سے اساں نہ جا سکے۔ تے انشاءاللہ نیکسٹ جڑا تساں ولاگ ملے گا، وہ اڑنگ کیل نا سی۔ لفٹ وچ بیٹھ کے اساں جاساں اڑنگ کیل۔ تے جتنی خوبصورت کیل ہے، اس تو دگنی جگہ ہے نا خوبصورت ہے اڑنگ کیل۔ تے ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت جگہ سی۔ اج نی مطلب جڑا سفر کیتا، بہت ہی مزے نال سفر ہویا۔ باقی اس سائیڈ سے چیک کراں، اے جی آ اوپر اڑنگ کیل، ماشاءاللہ اوپر پہاڑاں برف پئی ہے۔ تے باقی اج نی ویڈیو کافی لمبی ہو گئی ہے، تے اساں کو انہاں کی اجازت۔ تے باقی جنہاں بھیناں بھراواں جیہڑے اساں پچھے ولاگ لائے نے، او نہیں تکے، او لازمی جگہ تکے۔ تے باقی ہن اجازت دینے آں، نیکسٹ ملساں اس تو کوئی اچھے ولاگ نال۔ اللہ سوہنے نے حوالے۔